Hello G, welcome back to another ماضی ولاگ۔ جیویں کہ تساں ڄاݨدے ہو، میں ہاں تہاݙا اپݨا دوست ماؤ حسین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ماضی ولاگ۔ امید ہے کہ سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ اللہ پاک دے کرم نال تے تہاݙی دوستیں دعا نال میں وی ٹھیک ہاں۔ اڄ دا ولاگ کرݨ پئے سٹارٹ، ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ تے جنہاں دوستیں میرا چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو تے گھنٹی والے نشان کوں تھپ مک مار چھوڑو۔ اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے، سکپ بالکل نہیں کرݨی، ہک سیکنڈ ہی نہیں کرݨا۔ ہاں، ہݨ آ ڳئے ویڈیو تاں پوری ݙیکھ کے نا، تاں فل ماحول چس چوینے پئے، مزہ ݙیوینے پئے۔ تے ایویں ڳاؤں دا ٻہوں سرسبز تے ٹھڈا علاقہ ہے، ساݙے ہک پنجاب دا تونسہ دے نال ہے ہک، تے تہاکوں میں فل ماحول چیز ݙکھینے۔ تے جنہاں دوستیں، اچھا یار، اڄ تاں میں تاں سوہݨا ہی لڳدا کھڑا ہے۔ اڄ میرے موبائل دا رزلٹ ایویں لڳدا کھڑے، ایویں لڳدا کھڑے جیویں DSLR ہوئے۔ ہاں، اے سوچ بگا، اے ہی وی DSLR۔